السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، جیڑھے پاسے جو ݙیہدے ہیں نا، کوئی خیر دی خبر نظر نہیں آندی۔ ہݨ کل ڈی جی خان دے وچ علاقہ ہے ہک تھاݨہ صدر دا، چھابری بالا، اوندے وچ ہک زمین دے ٹکڑے واسطے ݙو بھرا آپت وچ انہاں دی لڑائی تھئی۔ اکبر مستوئی بھائی دے گھر ڳئے، اتھاں ونڄ کے اس اندھا دھند فائرنگ کیتی، اندھا دھند، جیندے چ پنج چھی بندے زخمی تھئے۔ تے نہایت افسوسناک خبر اے ہے کہ ہک 10 سال دا ٻچہ یار، معصوم، اس دا ناں وی اکبر ہے، بشیر دا پتر ہے۔ اوندے سر اچ گولی لڳی ہے، موقع تے فوت تھی ڳئی۔ یار، انہاں ٻچاں دا کیڑھا قصور ہے؟ اے تاں بے گناہ ہے۔ معصوم ٻچہ جیڑھا ہے، اے تاں فرشتاں دی صفت ہوندی ہے ایندے وچ تاں۔ گناہاں کول پاک ہوندن یار۔ اے کوئی کہیں دی دشمنی کرݨ جوڳے ہوندن ٻچے یار؟ تساں ہک معصوم ٻچے کوں گولی دا نشانہ بݨا ݙتا یار، اے کوئی اچھی ڳالھ تاں نہیں۔ ہݨ اکبر مستوئی فرار ہے، اوندے پیو کوں، اوندے بیوی کوں، اوندی بھیݨ کوں او پولیس نپ کے گھن ڳئی ہے۔ تاں اتھاں میں اے آکھساں کہ خواتین کوں یار پولیس نپ کے تھاݨے تے گھن ونڄے، اے کوئی اچھا عمل نہیں۔ اے جیڑھے قتل و غارت کریندن، انہاں کوں وی سوچݨا چاہیدا ہے کہ اے قتل و غارت کر کے فرار تھی ویندے۔ اس توں بعد تہاݙا ٻڈھڑا پیو یا تہاݙا بھرا یا تہاݙی والدہ یا سسٹر یا بیوی، انہاں کوں جیڑھے پولیس والے تھاݨے تے گھن ویندن، اس ٹائم کیا تھیندا یار؟ یا تاں وت تساں اتنی دلیری کرو کہ اگر مریندے ہیوے تاں وت خود تھاݨے تے پیش تھی ونڄو، تاکہ تہاݙے گھر والے ٻئے جیڑھا ہے نا، او پریشانی توں بچ ونڄن۔ ہݨ ہک زمین دے ٹکڑے دے پچھوں تساں ہک قیمتی جان لڳی ڳئی ہے دنیا جہان توں۔ یقین کرو کہ ایں کیس they اتے اس زمین کول زیادہ پیسے جیڑھا نا ایں کیس تے لڳ ویسن۔ اے زمیناں اتھیں رہ ونڄݨیاں تے یا ایجھے کیساں دے وچ تھیندا ایویں کہ اے زمیناں وک ویندیاں۔ اے زمیناں وک کے کیساں تے لڳ ویندیاں۔ ہک بندے کہیں بندے کول پچھا ہئی کہ یار، اے بندوق اگر میں چلاواں تاں ایندی رینج کتنی ہے؟ اس بندے آکھا ہئی کہ اڳاں چلیسیں تاں ایندی رینج جیڑھا ہے 1 ایکڑ تک ایندی رینج ہے، پچھاں ایندی رینج 10 ایکڑ ہے۔ اوں آکھا، میکوں سمجھ نہیں آئی۔ اس بندے آکھیا، اگر ہک بندہ مریسیں، 1 ایکڑ دے فاصلے تک اے گولی اس کوں مار سڳدی ہے، لیکن پچھاں تیرے 10 ایکڑ زمین دے وک کے کیس تے لڳ ویسن۔ جیڑھی زمین دے پچھوں اے رولا تھیے، جیڑھی زمین دے پچھوں تساں ہک ٻچے کوں مار چھوڑے، اے زمین تہاکوں مل ڳئی ہے؟ او نہیں ملی نا۔ زمین تے اتھاں ہی پئی ہے۔ انسان کوں 6 فٹ دی جیڑھا نا جگہ چاہیدی، 6 فٹ دی۔ 5، 6 فٹ، 7 فٹ، 8 فٹ، ایہو کجھ۔ اس توں زیادہ جگہ تاں نہیں چاہیدی انسان کوں۔ او وی پتہ نہیں نصیب وچ ہے یا نہیں۔ یار، کتنے سوہݨے سوہݨے جوان لڳے ڳئے اس قتل و غارت دے وچ۔ پتہ نہیں ساݙے ڈیرے غازی خان دے وسیب کوں کیندی نظر لڳ ڳئی یار۔ اے تاں ایکوں آہدے ہن دیرہ پھلاں دا سہرا۔ ہݨ جیڑھے پاسے ݙیکھو قتل و غارت، سارا اے ڈیرہ لہو لہان تھی ڳئے یار۔ مہربانی کرو یار، اے لہو لہان جیڑھا ساݙا ڈیرہ تھی ڳئے، اے سارا ساݙا ڈیرہ زخمی تھی ڳئے یار، ایندے زخماں تے مرہم رکھو۔ جیڑھے لوگ دی دشمنی ہے انہاں دے راضی نامے کراؤ یار، ہک ولا دیرہ پھلاں دا سہرا بݨاؤ یار۔ کے شے پئی ہے قتل و غارت دے وچ؟ کوئی شے کونی۔ ہݨ جیڑھا بندہ مار کے ونڄ کھڑوندے جیل دے وچ، کیا او سکون نال ہوندا؟ سکون نال تاں او وی کونی ہوندا، تے نہ اوندے گھر والے سکون نال ہوندے۔ وکیلاں دیاں فیساں، ملاقاتاں تے ویندن، کتنے خرچے تھیندن، جیل دے وچ کتنے خرچے ہن، جیل دیاں صعوبتاں کتنیاں یہ ہن۔ یار، جیڑھلے اے خبراں ݙیہدے ہیں نا، یقین کرو کہ بہت تکلیف تھیندی ہے یار۔ مہربانی کرو کہ اس قتل و غارت کوں جتنا ختم کر سڳدے وے دوستو، ختم کرو۔ انہاں لوگاں دے راضی نامے کرو، جتنے راضی نامے تہاݙے کول تھی سڳدن، راضی نامے کرو یار۔ اللہ پاک اس ٻچے دے درجات بلند فرماوے، اللہ پاک اس کوں غریق رحمت کرے، تے اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ دوستو، کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔